صرخة من القدس من طفل يرى كل ما يذكر من أصناف العذاب، من وهج الإسلام من وحي سرى. النبي اللي عرج فوق السحاب يصرخ الأقصى بصوت من وراء القضبان وحصار الكلاب. في الطغاة الله منزل لم ترى، والذي ما خاف من ربه عقاب. وين هالإسلام ناس تنطرى، اللي على نهج الدين، اللي على نهج الإسلام ناس ما تهاب. في العرب قوة ولكن تهدر، قوة الإسلام في نكر وشجاب، قمة قوة وفيها مقدرة، غير فيهم الأمل دمر وخاب. من نصر صهيون أصبح ينصر، كل إرهابي يبقى قوة إرهاب. وين صرخة الثكالة وانطرى، يوم سمع المعتصم شد الركاب. صرخة بالأمس قوة ما نرى، في الزمن إلا نبيح وانتحاب. العرب حنا العرب لنفخرة، غير هذا اليوم صرنا كالضباب. كد حكمنا الكون رغم ما جرى، شرعنا واضح نهيب ولا نهاب. ولد صهيون العدو الغادرة، كيف هذا اليوم يملك له تراب؟ اعترفتوا به عدو ماكرة، ارفضوا التطبيع يا نسل الانياب. شد بو عمار لا ترجع ورا، انتفاضة حق وصمود يهاب. بالحجارة لو رميتوا بحجرة، الله الرامي بنصر من شهاب. يختسي الكافر بذل ويحقره، فرق بين النور ودياج القهاب. دنسوا دار الكرامة والثرى، ليه وطى فيها النبي والصحاب. دعوة للحق ما تتعثر، ما نوطي غير لله الرقاب. يا صمود الشعب ليه به يذكر، يفخر العالم بشواب وشباب. دون حوض الموت ما يتأخر، والشهادة عند ربه باحتساب. القذايف مثل يودن يمطر، والحجارة تشعل النار التهاب. يا دعاة السلم ويش اللي جرى؟ السلام أصبح استسلام ونهاب. قالها زايد من أول واخرة، الله يرحمه، قالها زايد من أول واخرة. النفط ما هو بأغلى من رقاب، اجمعوا بالراي صف يقهره، واخذلوا من ليس من ربه يهاب. كم دعا زايد بصوت يجهره، لبوا الدعوة وسنوها الحراب. انت وحدنا ترى والله ترى، في توحدنا كسرنا 1000 ناب. العرب كنا نباها حاضرة، ناخذ ونعطي على حد النصاب. ما نبى التاريخ قصة تنقرأ، أو بطولات تدرس في كتاب، أو أساطير بشجاعة عنترة. نبغي الحاضر يفاخر عن غياب، ماضي يذكر وفاخر مزهرة. نفتخر بالفخر في فخر الأنساب، ولا نبى مثل الذي مر وجرى. لين شرف الصحف هم وانتكاب، قبلة الشجعان شيء منكرة. الله يستر من عواقبها صعاب، لا تصافح بالكفوف وتظهر. المحبة لا ولا تفتح أبواب، لا تفاوضهم وشعبك يؤسر. كم شهيد في التفاوض قيل عقاب. أمة الإسلام ما ترضى العرى، ولا تهاب الموت في ظل الصعاب. لا تطاوعهم وشعبك يؤسر. كم شهيد في لا تطاوعهم وشعبك يؤسر. شعبك الأولى وهم ناسنا غراب. يا إله الكون يا إلهي منك عون ينصر، وانت من قال الصبر عقبه مثاب. والف صلي عد ما سيل جرى عن النبي المبعوث بالدين الصواب.